عندما وصل ركب السبايا، إلى الكوفة دار أهلها، وعندما حل الظلام قامت العلويات بالبكاء والنحيب فيما بينهن، وإذا بالباب تطرق، من الطارق من الطارق، فتحني الباب أنا طاعة عن حزنكم مو بعيدة، جاية واسي وعندي كلمة ولازم احكيها الحميدة.